بسم اللہ الرحمن الرحیم۔ شروع کرتا ہوں اللہ کے پاک نام سے جو مہربان اور نہایت رحم کرنے والا ہے۔ دوستو، حماد سامٹیا دی طرف توں دوستو سلام تھی ڳیا۔ دوستو، اڄ تہاکوں میں ہک گھاہ دے بارے دوستو ݙسیساں۔ گرمیاں دا ٻہوں موسم، شدید گرمی ہے۔ جی۔ تے دوستو، لوسݨ جیڑھے نا، انہاں 2 مہیناں اچ ٻہہ ویندے دوستو۔ جتنا کھاد ݙیو، پاݨی ݙیو، او گھٹ اوندی کورنگ ہے، مطلب گروتھ گھٹ ہے۔ تے دوستو، او اڳلے مہینے اگست اچ گروتھ شروع کریسی۔ اوندے مطابق دوستو، گھوڑاں والے جیڑھے دوست ہن تے ٻکریاں والے دوست ہن دوستو، جی، جی۔ او گھاہ روڈ گراس دوستو، او ݙکھیساں دوستو، اور ماشاءاللہ تیار ہے، اچھا گھاہ ہے۔ آ کاشف ݙکھیسوں۔ آؤ ݙکھاؤ۔ اے ہے روڈ گراس دوستو، گھاہ ماشاءاللہ اچھا ہے، لیکن ایندا ٻوٹا سر وانگوں نمایاں تھیندا ہے۔ لیکن اے ٻہوں اچھا گھاہ ہے دوستو، ٻکریاں وی شوق دا کھاندیاں دوستو، گھوڑے وی شوق دا کھاندے۔ اور گرمیاں چ ایندے تے دوستو عروج ہوندا ہے دوستو۔ جی، جی، بالکل۔ ٹھیک ہے، اے اساں پچھوں لالا فقیرو، ساݙا 112 چک دا، ساݙا ٻہوں پراݨا، مطلب اے تقریباً ساݙے کول 20 سال تھی ڳئے دوستو، 20 توں 30 سال۔ اچھا۔ ہک ہی جاہ تے دوستو کھڑے، اور تتراں دا شوقین ہے، ہر شے دا اے وی شوقین ہے دوستو۔ پر اے نہیں ہووݨا کوئی امیر بندہ شوق کرے، غریب وی شوق کر سڳدے دوستو، ہر شوق۔ ٹھیک ہے دوستو، لالے فقیر کوں پچھسوں کہ ایں گھاہ دے بارے کہ اے گھاہ کپݨ اچ کیویں ہے اور ٻکریاں کیویں کھاندیاں ہن، مال کیویں کھاندا ہے تے گھوڑے کیویں کھاندے۔ آؤ۔ السلام علیکم لالا فقیرو، ٹھیک ہے؟ لالا فقیرو، اے ݙس، اے گھاہ کپݨ اچ کیویں؟ بہتر ہے، بس تھوڑا جیویں اوکھا تھیوݨا پوندا ہے۔ اچھا۔ تے باقی گھاہ بہترین ہے۔ ہک مہینہ اے ریکارڈنگ کریندے گھٹ تھیندے۔ او کیڑھا مہینہ ہے؟ پوہ دے۔ دوستو، پوہ دا مہینہ ہے، او دوست ݙسیندے پن، پوہ والے مہینے اچ اے تھوڑا جیہاں گھٹ ہوندا ہے، جیڑھی سردی ہوندی ہے، جنوری والا مہینہ۔ جی، جی۔ ٹھیک تھی ڳیا دوستو۔ اچھا، اے ݙسو، لالا فقیرو، اے ݙس کہ ایں گھاہ ٻکریاں کیویں کھاندیاں ہن؟ ٻکریاں ٻہوں شوق نال کھاندن، وݙے جانور شوق نال کھاندن، ڳائیں، منجھیں۔ اے ایندے نال کھیر دا اضافہ تھیندے؟ تھیندے۔ اچھا، تے گھوڑے دوست؟ گھوڑے وی موٹے تھیندن، سوکھے ہوندن۔ اچھا، تے اے کتنے ہک پلو جیڑھے لے کپیندے ہو؟ جی۔ اے ولا کتنے عرصے بعد تیار تھی؟ اے 20 ݙینہاں بعد وت تیار ہے۔ 20 ݙینہاں بعد؟ 20 ݙینہاں بعد۔ تے اے وہاوݨا چاہیدا ہے یا ٻئے زمینداراں کوں نہیں وہاوݨا چاہیدا؟ اگر شوق ہنے رکھدن تاں ایکوں وہاون۔ ٹھیک ہے۔ چیز چنڳی ہے، اچھی۔ دوستو، اچھی شے ہے، ایکوں وہاوݨا چاہیدا ہے، ایکوں کاشت کرݨا چاہیدا ہے، اے ٻہوں اچھی شے ہے۔ ٹھیک ہے دوستو، ایکوں کھا تے ݙیکھو، اے مٹھا ہے، مرکݨا ہے۔ سکا کے کھواؤ ہی چلدا ہے۔ اچھا۔ اے ٻہوں لالے فقیرو ٻہوں اچھی ڳالھ کیتی ہے کہ سکا تے کھواوݨا ہی دوستو ٻہوں اچھا ہوندا ہے۔ ٻکریاں کوں لوسݨ سکاؤ، او سکا ݙے سڳدے ہو، اے روڈ گراس کوں سکا تے ݙیو، اے سردیاں چ کوں استعمال کرو، اے ٻہوں شے۔ میں خود ݙٹھے انگریزاں دیاں ویڈیوآں دے وچ دوستو، ایہو روڈ گراس او سکا گھوڑاں کوں دوستو کھویندے پئے۔ میں سوچیندا ہامی کہ اے کیا کھویندن انگریز؟ ہاں۔ جیڑھے آزاد کشمیر والے لوگ جتھاں گھاہ نہیں تھیندا، ایہو روڈ گراس ہوندے دوستو، گٹھاں بݨا تے اے گھوڑے کھاندن۔ ایندے نال گھوڑا بیمار نہیں تھیندا سکے گھاہ نال دوستو، ٻکریاں بیمار نہیں تھیندیاں۔ اے ٻہوں اچھی شے ہے دوستو۔ ٹھیک ہے کاشف بھائی، اینوں کھنجوراں دا باغ ہے، او تہاکوں دوستو وزٹ کرویندے ہیں۔ کجھ جاپانی پھلاں دا باغ ہے، او ݙکھیندے ہیں دوستو۔ اچھا لالا فقیرو، اے ݙس کہ اے ٻکریاں کوں بیمار تاں نہیں کریندا دوستو؟ اے بیماری توں بچیندا ہے۔ اچھا، اے بیماری توں بچیندا ہے، سیف کریندا ہے بیماری۔ جی ہاں، جس ٹائم ٻکریاں بیمار تھیندیاں پئین، اے گھاہ پاؤ، ٻکریاں دی بیماری کم تھیندی۔ کیویں، توں کیویں آکھ سڳدے؟ میں ایویں آکھ سڳدا، اساں لوسݨ دا گھاہ پئے پیندے ہاسے۔ اچھا۔ ٻکری ہک مر پئی ہے، ٻئی مر پئی، ڈاکٹر آئے، اوں آکھیا لوسݨ دا گھاہ بند کرو، کوئی ٻیا گھاہ گھتو۔ ٹھیک ہے۔ اساں ول اے گھاہ گھتݨا شروع کیتا ہے۔ جیڑھیاں مریاں مریاں، جیڑھیاں قصوریاں کھڑیاں، او وی ٹھیک تھی ڳیاں۔ واہ بھائی واہ۔ اے عارف بھائی، اچھا سوال لالا فقیرو، علم رکھدے مال دے بارے، جی، جی، اچھا۔ تجربہ زندگی گزر ڳئی ہے دوستو۔ جی۔ میں چھوٹا ݙیݙا ہامی تے ایکوں ککڑ چیندا ہامی دوستو۔ اچھا۔ اے ککڑاں دا شوقین ہے، تتراں دا شوقین ہے، میݙا دوست وی ہے، میݙا بھرا ہے۔ بالکل۔ ساݙی محبت اچھی۔ خدمت گزار۔ ہاں۔ خدمت گزار ہی پرانا۔ جی۔ تے ایندے تجربہ ہی کافی ہے۔ جی، ماشاءاللہ، ماشاءاللہ۔ ٹھیک ہے۔ تے اے مطلب اے ٻکریاں کوں سیف رکھدے، ٻکریاں دی بیماری واسطے اے بڑی شے ہے۔ السلام علیکم دوستو، حماد سامٹے دی طرف توں۔ اوکے، اللہ حافظ۔